روانا روانا گاڑی جکتا۔ ڈرائیورا گوانجتا۔ چلنجی پل ڈاٹ والے مسافر اتریں۔ اے گاڑی ءِ تاک آٹومیٹک ات، تانکہ وت بختا۔ ڈرائیورا مئے بیگ کشتو مار داتگ انت۔ اجمائل آباد ءَ یک دو مسافر ایر کپتو وتی راہ گپتش۔ نی پیلوی ءَ شفا۔ چلاری شہر ءَ الوداعی نگاہاں گندانا ما ایر کپتو انگر آنگر دیتا۔ مارا ہچ پل نظر نیاختا۔ ما وتی ایر کفگ ءِ حال شوکت توکلی ءَ را داتگ ات۔ شوکت توکلی دے پجگا گور ات۔ نی ما پل ءِ پولگ شروع کتگ ات کہ اے ڈاٹ ءِ پل تاں اندیں۔ شوکت فون آختا کہ ما تاں اندوں۔ ما یک دومی ءَ گندگا نہ اوں۔ یک دومی ءَ را ہندانی پاراں دیگوں کہ تاں اندوں۔ آ ہوٹل نام، دکانے ءَ جتگیں بورڈ، مزائیں بل بورڈ، الغرض روخیں سواریانی ڈس دے داغیں۔ ہمے نیاما دو رکشہ والا بیٹاں کننا رو اتنت۔ ایشانی تاشینگ ءِ آوازاش مان کاخت کہ اے جنگی جہاز انت و ایشانی نیاما ڈاگ فائٹ جزو انت۔ ہمیشانی تاشینگ سوادا کننا ما بورڈ چکا اولی دکا پل ڈاٹ دیتگ ات۔ اے دیت و دل ہندا اختا کہ نی کم از کم ما ہما ہندوں کہ ہمودا مار دیگی ایں۔ نی پولانا پولانا شوکت توکلی ءَ دے مارا دیتگ۔ دراہی بھانکر ہیر کل ہیر میرا پر ما ہر سے مرد شوکت توکلی ءِ 125 ءَ زوار بیتگوں۔ شوکت توکلی وش وشی ءَ موٹر سائیکل ءَ بائینگ ات۔ وختے وختے کمے ریس داتنی تہ موٹر سائیکل ءِ پٹگ وجہ چہ کلیں وزن منی سرا کاہ، پچے کہ پدا من نشتی اتاں۔ موٹر سائیکل آ رنگا دے دو مردم یاریں، مگر ما بلوچ ہرچی زرت کنت زیرونی۔ اے نرازیں 125 ءَ پہ سئے مردم مزائیں وزنے نہ۔ کچی ءَ تے مخلوق موٹر سائیکل چکا پنچ پنچ مردم دے زیرنت۔ دومی تے لیکھ ولا فادی نہیں آیا۔ راجن پور و کشمور موٹر سائیکل ٹیکسی ءِ ہندا کار کننت۔ یعنی یک موٹر سائیکل چکا شش مردم زیرنت و ہر مردم آش کرایہ گرنت۔ اگر موٹر سائیکل ءِ انجینئر وتی موٹر سائیکل ءِ ہمے حالا گندی تہ لازم ءَ ٹوکے کہ اے نازرکیں شے چکا ظلم ءَ گندی آہیں دل ترکی۔ خیر، من وتار سک سک گزاشتی اتاں۔ ہمے واسطہ کفگ ءِ ہچ خاصیں چانس نیست ات۔ نی اے روڈ، آ روڈ، اے سیر آ سیر کنانا شوکت توکلی موٹر سائیکل ءَ بال دیانا رو ات۔ موٹر سائیکل چکا ما بٹاں دے جنانا رو اتوں۔ تہاریں شف لافا روڈ کندھی ءَ جتگیں بٹی روڈ ءَ روخ کتی اتاں۔ ما چو پری آنی ڈولا بال کننا شوکت توکلی اوتاکا سر بیتگوں۔ اودا اولاش عمران لہڑی و یک دو دومی مردم نشتی اتاں۔ پدا سردار سلیم جان بزدار، حمید جان لیغاری دے آختنت۔ داں دیرا کچہری و محفل کتنت۔ شوکت توکلی ءَ مئے بڑیں چیٹ کتگاں۔ پیلویں روش پند کنگ سوبا بھاوا مار کاری ءَ گپتگ ات۔ نگن ورگا پد تے بھاو اغدے بازی گیت۔ سنگتاں گوشتا کہ شف لڈ تشتا بیا کہ نی بھاو سائی کنوں۔ ما شوکت توکلی ءِ اوتاکا وپتگ و بھاوت ایں۔ ما کڑو بیتو دیتا سنگت زونکی ات۔ من دست دیم کتو گڑتاں تو دیتوں سنگت آغا ایں۔ دوشی اوتاکا چہ باقی سنگت گڑتو وتی لوگا شتگ اتاں۔ پناہ بلوچ، من و عمران لہڑی ہمے داتیں۔ نی روش بیرا گرت۔ مرگ و سہدار وتی کدامانی سرا گوشے ذکر و فکرا کنگ اتاں۔ یا وتی زمانہ مخلوقار روش بیرے حالا دیگ اتاں۔ دیرہ غازی خانار بلوچ دیرو دے گوشنت۔ دیرو بلوچی زبان ءِ لفظ ایں۔ دیرو لفظی معنی شہر ءِ ایں۔ بلوچانی بازیں شہرانی نام دیرو سرا انت، چو کہ دیرو مراد جمالی، دیرو اسماعیل خان، دیرو بگٹی وغیرہ۔ اے شہر پاکستان ءِ 20 مزنیں شہرانی لافا ہوار انت و بلوچانی مستریں چار پنچ شہر نیاما نام کیت۔ 15می صدی عیسوی ءَ سردار حاجی خان میرانی بلوچاں سندھ دریا ءِ روش ٹوئی تکا اے شہر وتی بچ میر غازی خان ءِ نام سرا بستاں۔ گوشنت کہ 1887 ءَ دریا ءَ ہما کہنیں شہران دھکاں دینا وارتا۔ کہنیں ڈیرہ غازی خان، استیں ڈیرہ غازی خان ءَ روش ٹکی پلوا تقریباً 15 یا 16 کلومیٹر دیر ات۔ نوخیں ڈیرہ غازی خان تقریباً 19 ءِ زمانہ ءَ باقاعدہ، 19 مانا 1900 ءِ زمانہ ءَ باقاعدہ پلاننگ ءَ گوں استیں ہندا بندگ بیتا۔ ڈیرہ غازی خان ءِ روش ٹوبا کوہ سلیمان، روش ٹکا سندھ دریا انت۔ ایدا برزیں کوہ سرا گوں ہواریا میدان، کوہ و دریا است انت۔ اے علاقہ زمستانا سارت و گرمیا گرمیں موسمے داری۔ ڈیرہ غازی خان ءِ علاقہ قدرتی وسائل چو کہ تیل، گیس و تھی دیرن کپاں۔ پاکستان ءِ ایٹمی پروگرام واسطہ یورینیم دے ڈیرہ غازی خان ءِ علاقہ ءَ کشگ بیتا۔ سخی سرور ءِ پلوا روئے تہ ایدا کوہاں بھورینگ ءِ مزنیں کرشنگ پلانٹ جتی انت۔ ایشی ءَ ژہ علاوہ ڈی جی سیمنٹ ءِ کارخانہ دے ایدا است انت۔ ہمے ڈولا الغازی فیٹ ٹریکٹر ءِ کارخانہ اے شہر ءَ یک صنعتی شہرے جوڑ کنت۔ اگر گوشئے کہ اے شہر پاکستان ءِ چاریں مزنیں صوبہ آنی نیاما انت تہ دروغ نہ انت۔ ہواں کہ اے شہر ءَ ہر صوبہ ءِ مردم گندگا کئیت۔ اے شہر ءَ ژہ تقریباً ہر صوبہ ءِ سواری دے درکفی۔ اے شہر ءَ یک یونیورسٹی دے است انت۔ گوستغیں یک دو سال پیشا اے یونیورسٹی لافا سنگتاں بلوچی ڈپارٹمنٹ کشغ ءِ کوشش دے کثغ ات۔ مگر دائیں یونیورسٹی ءَ بلوچی ڈپارٹمنٹ شروع نہ بیتا۔ اے کار کنگا گوں ہما وخت ءَ بلوچستان یونیورسٹی ءِ شعبہ بلوچی ءِ چیئرمین حامد علی بلوچ دے ہوار ات۔ ڈیرہ غازی خان ءِ بلوچ دو زباناں گالوار کننت، یکے بلوچی ءُ دومی سرائیکی۔ بلوچانی مستریں شاعر چو کہ اللہ بخش بزدار دے ہمے شہر ءِ نندوخیں۔ ایدی بلوچ قبیلہانی لافا لیغاری، کوسگ، بزدار، مزاری، لنڈ، گورچانی، کیتران، دریشک، قیصرانی، ہوت، کورائی، دودائی، میرانی، رند ہوتی قبیلہ است انت۔ نامی ئیں بلوچ کلاسیکل شاعر مست اوکلی سمو ءِ پجیا دیرو ءِ دے عاشق ات۔ آہی زند ءِ مزائیں بہرے دے ہمیدا گوستاں۔ سردار فاروق خان لیغاری مرحوم شہ ہمے ڈیہا پاکستان ءِ صدر بیت ءُ گوستاں۔ ڈیرہ غازی خان بلوچستان ءَ سبزی ءُ فروٹ منڈی ءِ مزائیں سہولتے دات۔ مشرقی بلوچستان ءَ گر داں مغربی بلوچستان، چو کہ مستونگ، منگچر، قلات، خاران ءُ تھی بازیں علاقہ ءِ سبزی ءُ فروٹ بہا بیگا پہ ایدا کاینت۔ ایدا بروکرانی مزائیں کوٹی انت۔ آ نہ صرف چیاں بہا کننت، بلکہ زمیندارانی تام ءُ قیام ءِ بندوبست ءَ کننت۔ ایدی پولیس وخت وختے کہ بلوچستان ءِ زمینداراں تنگ کنت، تہ ہمے کوٹی والا زمیندارانی واجہی دے کننت۔ پاکستان ءِ دومی منڈیانی حسابا ایدا بلوچستان ءِ زمینداراں چہ زر باز کمیں گرگ بیت۔ ایدی مخلوق باز محنتی مخلوق ءِ۔ گرمی ءِ موسما تھادل ایدی خاصیں سوغاتے۔ ایدی مخلوق تھادلانی بہا کنگا پہ گیشترا بلوچستان ءِ پلوا کاینت۔ نصیر آباد ڈویژن ءَ اشانی تھادل ءِ مزائیں اسٹالے مان کئیت۔ ایشانی تھادل حقیقت ءَ باز مشہور ءُ نامدار انت۔ نی سنگت فریش بیتگ اتاں۔ وشیں واب ریشگ ءَ پد گوشئے زی پند ءِ کسر برابر بیتگ اتاں۔ شوکت توکلی ءَ مئے بڑیں چیٹ ءُ خدمت کتگ اتاں۔ شوکت ءِ مہر ما وتی گنڈا بستگ ات۔ کہ مہر گار کنگی چی نہ۔ نی ما شوکت توکلی ءِ اوتاک ءَ نشتو بٹاں جنگ اتوں و دیمی پروگرام ءَ تھا اتوں۔